ولعل هذا الاختيار لم يكن بالصدفة، لأن جامعة ابن خلدون في السنوات الأخيرة ارتقت في جميع المجالات، وأصبحت من خلال النتائج التي تبرزها أصبحت لها دور فعال على مستوى الغرب الجزائري وعلى المستوى. هذا اللقاء هذا مع الأسرة الجامعية بالندوة الجهوية تاع جامعة الغرب، راهم تقريبا 30 مؤسسة، كنا مع رؤساء المؤسسات. أولا عملنا تقييم تاع السداسي الثاني وخرجنا المعطيات les points faibles و les points forts، النقائص والواجب، تحضيرا للدخول الجامعي تاع 2022 2023. كنت شفتوا ولاحظتوا باللي كامل تدخلات بعد السيد رئيس الندوة الجهوية لجامعة الغرب اللي قدم حصيل على تقييم السداسي الثاني، كانوا مداخلات تاع كم مسؤولين مستوى الوزارة niveau de la tutelle du ministère اللي عطاو توضيحات فيما يخص كل ما جاء جديد على مستوى القطاع تاع التعليم العالي والبحث العلمي. لوزتي هي أقراص مطهرة ومرطبة للحلق، تساعد على تخفيف احتقان الحلق والأنف، وبنكهات مختلفة، متوفر في الصيدليات ومحلات بيع المستلزمات الطبية. DMCM المتخصص في استيراد المعدات والمستلزمات الطبية، والموزع الحصري للمنتوجات الصحية لعلامة روزماكس السويسرية. للمزيد من المعلومات اتصل بالرقم التالي أو زر صفحتنا على الفيسبوك.